عليكم البنات، الجمعة مباركة عليكم ولينا ان شاء الله راكم بخير وعلى خير. كوم بريفو وكيما ولفت لكم البرودوي اللي نسيه ويخرج عليا ونلقى فيه نتيجة جو فو لو في بارطاجي. راكم على بالكم بلي انا ما عندي ني سبونسورينغ ني بوبليسيتي ني غيان دو تو، دونك مصلحتي كي نشوف حاجة فيها مصلحتي انا الوغ جو لا في بارطاجي افيك فو البنات. وجبت لكم اليوم لي ديرني برودوي اللي راني نستعملهم وخرجوا عليا و جو فو لي في بارطاجي. وشنو اليوم الحاجه اللي راهي زايده في لا فيديو تاعنا؟ قلت لكم البارح كوم لو لايف اللي درناه البارح حكيت لكم قلت لكم راني في دارنا الوغ جو بروفيت درت لا فيديو مع مربوحه و بيسك انا وياها اون يوتيليز براتيكمون لي ميم برودوي دونك اون ا بريفيري دو فير اون فيديو en commun كيف وهي elle va vous parler de certains produits qu'elle a utilisés ولقات عليهم و restez branchés وان شاء الله je vous souhaite un bon visionnage. هيا على بركة الله بسم الله. السلام عليكم، جمعة مباركة البنات. بون نوري لكم المنتوجات يعني اللي استعملناهم وعجبونا. نبداو بالمنتوج الاول اللي ديكوفريتو غير كيما هو هاد لاباليت تاع روبي روز، وتشوفوها البنات عندهم بليزيور كولور بزاف شابه والثمن تاعها ريزونابل 45,000. خليها لهم يشوفوها. فوالا شوفوا البنات كاين اللي يجوا ان بو بيغمونتي هنايا شوفوا يجوا فيهم كلكو بيرل هكذا مي سينو الاخرين يسون نورمال ما فيهمش البيغمونطاسيون ما فيهمش هذاك لو بريون هذاك. تستعملوهم الاستعمال اليومي يعني ماشي با فورسيمون بور لي فيت، تقدروا تستعملوهم او كوتيديان بور اون روتين جورناليير كيما يقولوا. وعندهم دوطخ كولور ماشي غير هادوما. انا سيتها باسكو كاين بنات يعني نصحوني بها وكي سيتها فريمون عجبتني خرجت عليك. ولي كولور سمحي لي لي كولور رايحين في الترابي هادوما يسون تري طوندونس هاد لي كولور. شوفوا دون لو ناكري دون لو هذاك لو موتارد هادوما كامل كيديروا شغل ان ميلونج في هاد لي واسمو يعطوكم ان بون روندو البنات وبصحتكم. ننصحكم استعملوها. Le deuxième produit هو هاد لا كريم هيدراتونت. نشوفوا لك تشوفوا فيها البنات نيفيا فريمون توب لي في. c'est une crème éclaircissante et hydratante. Voilà. استعملتيها هذه؟ قولي لنا. استعملتها فريمون لقيت نتيجه روعه. يعني شوفوا لي شهاده البنات انا هاد لا كريم هذه جو فوزي ديجا بروبوزي هاد لا كريم اكليرسيسونت elle est tout juste magnifique. شوفوا elle a un bon rendu الله يبارك تستعملوها vous allez avoir une sensation d'avoir une peau de bébé. C'est sans exagération البنات. هذه انا بالاستعمال هذه elle est excellente. اللي مازال ما شراتهاش ولا اللي مازال ما دارتهاش je vous conseille vivement d'aller acheter هاد le produit il est tout juste magnifique. سمحي لي هنايا نضيف حاجه تقدروا ميم تستعملوها كي تخرجوا باسكو ما تكحلكمش فيها جو سي با كوم ايكران ولا نو قبل ما يستعملوا لو فون دو تاي يقدروا يستعملوا اون باز ديروها من التحت. داكور راكم سمعتوا. زيدي عندنا هذا تانيت هدايا فيه لو بلوش فيه لو برونزر وفيه الايلايتر. شوفوا 3 زون فيه لي 3. وي هذا تاني تاع لا مارك روبي روز. هذه لا مارك ما بيش اسكو سي اون مارك تورك ولا الجيريان فريمون توب وميم لي بري تاعها بزاف ريزونابل 45,000 هذه تانيت. راكم تشوفوا انا نجيب لكم غير لي بون بلان لي في با فورسيمون يكون عندكم ان غران بودجي باش تقدروا vous prenez soin de vous دونك تقدروا avec des produits هكذا très accessible pour tout le monde ديروا vous prenez soin de vous. وي زيدي هذه لا باليت سي با اون باليت سي با اون باليت سي دي بانسو ماشي بان سمحوا هادوما دي بانسو يبانوا يبانوا. Ça c'est une petite pochette هكذا فيها pas mal de pinceaux et pas mal de pinceaux pour plusieurs utilisations. كاين تاع لو بلوش كاين تاع لو فار ا بوبيير كاين بليزيور بون واسمها مربوحه اللي ستازير عندها بلوس دانفورماسيون كو موا تستعملهم بوكو بلوس كو موا. اي كاين شوفوا بليزيور كاين تاع لو بلوش كاين تاع لو فون دو تان كاين تاع الحواجب كاين هادوما تاع اللي ديروا بهم لا باليت تاعكم راني ديجا استعملت بها فريمون تاني مليحه هاد لا مارك نيكد وما شريتهاش غاليه 100 دينار
منين شريتيها؟ شريتها من لو سونتر كوميرسيال هذاك تاع بير خادم. افريك بازار. افريك بازار وي. داكوغ هذاك ا تيتر دانفورماسيون عنده دي تروك با مال. شوفوا كاين عفايس غاليين عنده، كاين عفايس ا بون بري. دونك سي ا فو دو فوار كي تروحوا با فورسيمون تروحوا تشوفوا لازم حاجه غاليه. زيدي كملي. زيد هاد لو فون دو تان تانيت سي اون كريم بيبي. بيبي كرام. اها بيبي كريم تاع بورجوا تانيت بزاف هايله البنات اللي ما تحبش تستعمل بزاف شغل تعطيك ان ايفي ناتوريل. بزاف هايله هذه انا عجبتني وخرجت عليا سورتو دوكا في الصيف وكامل ما لازمش نستعملوا ان فون دو تان يكون ثقيل. تري بيان. ولا بو تاعك هذه سي بور كال تيب دو بو هذه لا بيبي كرام؟ نورمالمون كامل لي بو باسكو Tout type de peau. وي داكوغ. وelle fait 1300 جو بونس. 1300 خرجت عليك. تري بيان. فوالا. مكتوب فيها عطيني تشوفي مكتوبه فيها ميم بور انتي فاتيك اي 24 H hydratante c'est-à-dire elle hydrate bien la peau et même اللي عندهم des signes de fatigue في la peau c'est-à-dire elle élimine ça. وي Mhm. هذه فريمون ننصحكم تشروها للبنات باسكو فريمون هايله. دوكا هنايا تحكي لنا على هاد لاباليت السحريه تاعها. انا جي با بوكو دو باليت لي في ا سافوار عندي هاد لا باليت هاديه سناو سموها ايفر بيوتي بيوتي روبي اوبسيسيون. شوفوا البنات فيها بليزيور كولور وهاد لي كولور انا لي جو لي اي اشتي جو بو با فوز اوفrir باسكو فيها لو ميروار لداخل نخاف نبانو. Mais je vais faire en sorte, tout à l'heure, je vais cacher le miroir, on aurait comme les couleurs, les fiha, ils sont tout juste magnifiques. À savoir que pour le moment, les couleurs, ils sont vraiment tendance, les couleurs, ils sont vers le marron, vers le nacré, vers les couleurs moutarde et tout. هادو هما اللي sont tendance. دونك انا هديه فيها رايحين الاورانج رايحين التراب الترابيه كما يقولوا. C'est des couleurs très tendance où quand ça se mixe, ils jouent magnifiquement bien. Tout à l'heure, je vais vous les montrer. كملينا المربوحة. دوكا انا حنحكيو على هاد لو ريسيل العجيب لي فريمون انا شوي ديفيسيل شويه لي برودوي باش يعجبوني لازم يكونوا فريمون توب. هدايا بزاف هايل البنات بورجوا هاد الغيسيل عمك كيفاش يطلع لكم شفرتيكم او توب. Il est magnifique. Il est très magnifique و il fait 1300 تانيت. يعني هادوما كامل يعني في متناول الجميع لي بري تاعهم ماشي سي با دي بري يعني لي غاليين. شوفوا البنات انا فتحت لكم لا باليت شوفوا لي كولور اللي فيها. Ouais. كاين اللي ils sont pigmentés وكاين اللي ils sont pas pigmentés. هذه تقدروا تستعملوها للاعراس المناسبات باسكو هادوما فيهم شويه لي بيرل. Voilà, ويجوا magnifique. Je vous les conseille. Ou même le prix تاعها je l'ai pas acheté cher. شحال شريتيها؟ شريتها 450. ما يعني هادوما كامل يعني 45,000 متناول الجميع. زيدينا ايكرون توتال. دوكا رانا في الصيف وكاين عن بالي بلي البنات كامل ما يحبوش شغل سورتو البنات المتحجبات ما يحبوش يخرج لهم هذيك لا مارك تاع الفوله. هذا ننصحكم به فيشي هدايا بزاف هايله ليكرون توتال فيها اون بليس شغل فون دو تان اون ميم طون ايكرون توتال. c'est un 2 ans. هذه شويه غاليه بصح حاجه مليحه. شحال تطلع 2500 2500 بصح شحال تشد لك انا تشد لي كامل الصيف. et pourtant tu utilises ça tous les jours. tous les jours. Donc c'est un bon investissement, c'est un bon placement d'argent. كي تشرو حاجه ne serait-ce déjà de 1 vous allez protéger la peau تاعكم et de 2 vous n'allez pas noircir surtout au niveau du visage et de 2 Oui. vous allez vous protéger contre les rayons solaires. Donc ça c'est un bon produit à acheter. En plus ديركم une bonne mine. تعطيكم il fait bonne mine. وي. هيا مليح. زيدي واش كاين ثاني؟ كاين ثاني هذه لا كريم هيدراتون جو بونس كاين بزاف بنات اللي يعرفوها تاع المنتوج صوفيا بيوتي. حكيت لكم عليها ديجا هنايا. كي تكملي نهضر لهم. هذه تقدروا ديروها في لا نوي كوم تقدروا ديروها في لا جورني. Très bien. À titre d'information, toujours je rajoute mon grain de sel les commentaires à la frangine. شوفوا هذه Sophia Beauty, c'est un très très bon produit تاعها. Et أنا قلت لكم on fait pas de la pub ياك.
ماناش خالصين عليها. سي ان ايشانج كيفاش نقولوا ديكسبيريونس اي دانفورماسيون. لي بون بلان تاني. دي ان بون بلان. هذه تقدروا ديروها لو جور اي لا نوي كيما قالت الاخت. وثانيت فو بوفي لا فير كوم اون باز، ديروها تحت قبل ما تبداو ديروا لا كريم لو ماكياج تاعكم، ديروها كوم اون كريم دو باز وتماكيو عليها. الي مانيفيك اوسي. لو فون دو تان قبل ما ديروا لو فون دو تان. فوالا. هكذا. كاين واحد الغوج انا اللي ما نستغناش عليه هو هدايا تاع ريفلون. عندهم بليزيور كولور، مي انا هاد لا كولور نقدر نستعملها للصيف كوم نقدر نستعملها للشتاء. بزاف هايل هذا تاليت، يدير 180 1800. واش نزيدو نورو لكم؟ ورينهم لو فيرني. وي شوفوا le vernis البنات. Vous pouvez être féminine et soigner votre image à un prix abordable et pas forcément تحطوا un vernis تاع 1000 1500 un vernis de marque. شوفوا le rendu تاعو الله يبارك. سمحوا لي انا قلت لكم j'ai un petit problème, j'ai un petit souci مع la peau تاعي, mais شوفوا le rendu تاعو il est tout juste magnifique. هذا POV il n'est pas cher. شحال يواسي 200 dinars je pense. 200 dinars, mais 150 dinars. mais concernant شوفوا il a une bonne c'est-à-dire يشد لكم longtemps و mais c'est pas un vernis اللي كي تبداو تستعملوه في الماء ولا il va se dégrader ويبدا يدير لكم هذوك يتقشر منه ويدير لكم يوري صباحتكم ما يبانوش مليح. Donc هذا on vous le conseille vivement, il est très très bien ou à un prix très abordable. كاين بليزيور كولور يعني. Voilà. شي غير هاد لا كولور. بون كاين هذا لو غوماج. البنات اللي راهم حايبين يبيضوا البشره تاعهم ويقشروها ننصحهم بهذا كاليبال. وي. بون شوفوا لي في مربوحه elle utilise هذا كاليبال. هي القطرحه توجور سي ان ماسك بوريفيون au concombre ياك وي بالخيار. هي elle utilise هاد لا مارك. باغ كونطخ انايا هذا سي فرونسي, سي اون انوفاسيون فرونسيز. باغ كونطخ انا جوتيليز براتيكمون سي لو ميم تروك. Pratiquement c'est le même truc et c'est au concombre aussi. Ça, je fais هذا vague d'éclat. Donc انا خرج عليا هذا. انا j'ai pas utilisé l'autre اللي تستعملو. هي خرج vous voyez. Donc كل واحد يقدر. حنا c'est la même base. هذا c'est toujours c'est au concombre كيما هي تاعها au concombre بصح c'est différentes marques. انا خرج عليا هذا. ça se peut نوتيليزي الاخر يخرج عليا كيما ça se peut ما يخرج عليا. انا je l'ai acheté à 340 dinars. تاعك شحال؟ 400 dinars. Donc c'est pratiquement la même fourchette. Je suis à les prix. أنا هذا عنده شحال ملي شريته, mais il est c'est un usage professionnel et il est très très bien et c'est un exfoliant, c'est un gommage exfoliant. Voilà. هذه هدية تانيت. أيوة. هذه البنات تقدروا تستعملوها زعما كي ديروها شغل ريحه كي تجو خارجين فوق حوايجكم ولا هاي ليك. Même في le linge de maison, في le lit تاعك. Pour les femmes mariées, les filles. هذا c'est un bon plan. ديروه تقدروا تعطروا الأفرشة تاعكم قبل ما ترقدي. تعطريها laisse une bonne odeur فيها وترقدي à l'aise. ماشي غالية. دير 26000. اون بلوس تخلي ريحه بزاف شابه شغل كيما هذه كيما فيكتوريا سيكريت. فيكتوريا سيكريت تعرفوها كامل بصح شويه غاليه. بصح انا عجبتني خير من فيكتوريا سيكريت. هذه لون بودي. الوغ هاوليك اللي حبت تعطر فراشها ولا تعطر روحها. Ça c'est une lotion pour le corps. Alors on vous le conseille. مربوحه elle vous le conseille. انا je vais l'utiliser. انا je l'ai pas utilisé mais je vais l'utiliser. هاي البنات نصحكم بها. وكاين هدايا جو بونس كامل تعرفوه. هو هذا الزيت جونسون تانيت البنات بزاف مليح اللي حايبه تبيض المناطق الحساسه. هذا ديجا هضروا عليه بزاف. وي وسي فري عنده افيكاسيتي. وي بصح لازم تستعمليه مع القارص تانيتا. وي كاين اللي قال لك مع لا بيكربونات ولا ما سيتهاش. انا نحكي على الحاجات يعني اللي جربتهم. تري بيان. وكاين هدايا تانيت وج على ولا تراس على ليفغ. واش لو يبان لكم البنات. هدى بيوتي فريمون هايل ومشي غالي. يدير واقيلا 200 دينار ولا 150 دينار وفيه بليزيور كولور. تري بيان. هذا هو البنات. وهادوما لي زونشونتور. هادو لي زونشونتور سي دي تالك بودر لي في.
هادوما ils sont تانيت magnifiques. pour les filles اللي يعرقوا ولا Oui, avant كي تدوشوا وديروا l'épilation تاعكم وكامل vous pouvez saupoudrer هذا تاع في les aisselles تاعكم. Il va vous laisser une bonne odeur و il va تانيت اللي il va هذيك l'humidité اللي كاينه ولا ينحيها لكم ويخلي لكم ريحه شابه. دونك اللي تعاني من ريحه العرق ولا من ليكسي تاع الريحه هذاك vous pouvez utiliser ça c'est un bon plan aussi oui. et avec un prix minime. 300 dinars. 300 دينار شحال تشد لك لي في. عرفت. فوالا سي ابوبري تو ولا مازال. كاين هذا لا، هذا تانيت ديكوفريناه ريسامون تانيت، فريمون هايل البنات وماشي غالي عنديو. Parfois على بالكم on voit pas le prix تاع الحاجه هذيك. parfois تلقاو حاجه رخيصه وتعطيكم un bon résultat. donc si vous voyez si on voit que هاد الحاجه حنا خرجت علينا ça se peut تخرج عليكم et vous pouvez l'utiliser وترجعوا لنا الخبر en commentaire تقولوا بلي même حنا on utilise ولا on n'a pas utilisé ولا on va l'utiliser pour vous donner une réponse. اكزاكتومون. ولا منتوجات حنا اللي ما نعرفوهاش. vous pouvez partager avec nous. اكزاكتومون. Donc à peu près on a fait le tour البنات. وسناونا tout à l'heure هذه درنا لكم un petit tour concernant les produits de beauté اللي on est en train de les utiliser récemment et qui ont donné un bon résultat. On a voulu vraiment partager هاد les produits avec vous وان شاء الله نتمنى لكم جمعة مباركة البنات وان شاء الله ما كناش تقال على قلوبكم ياك البنات. وسناونا tout à l'heure si vous voulez je vais vous faire une vidéo اللي تحبوها وتموتوا عليها. bien sûr شنو هي مبوحة؟ هي الذهب. خلاص وإلا راكم حابين vous nous laissez en commentaire وننزل لكم لا فيديو تاع الذهب اللي كاين quelques trucs que je veux partager avec vous. البنات اذا عجبتكم لا فيديو ان شاء الله تكون عجبتكم، ديروا لنا جيم اي بارطاجي لا فيديو مع صحاباتكم. bien sûr. très سلام. bien. bon visionnage. سلام. ملاقاة الخير.